کوئٹہ شہر ءَ گیس ءِ لوڈ شیڈنگ مہلوک ءِ مرگ ءِ سبب جوڑ بوتگ۔ کلی فیروز آباد ءَ لوگ ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراک بیتگ، چرشی آسرا مرد جن دو چک چھت کپگ ءَ چہ ٹپی بیتگ ءُ آہاں طبی کمک دیگ ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ، بلے زالبول ءَ ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بیتگ۔ کوئٹہ ءِ کاؤنٹر ٹیررزم ڈیپارٹمنٹ، سی ٹی ڈی، بلوچستان شہر ءَ ممکنہ تخریب کاری ہترہ ءِ درگت ءَ تھریٹ الرٹ شنگ کتگ۔ سی ٹی ڈی ءِ نیمگ ءَ چہ پولیس ءُ انتظامیہ اعلی حکام ءَ نبشتگی نمدی ءَ انکشاف کنگ بوتگ کہ کالعدم تنظیم کوئٹہ ءَ ناشرکاری منصوبہ جوڑ کنگ ءَ اَنت۔ تربت ءِ دمگ سور اومند ءِ نجی بینک ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں ڈکیتی کتگ۔ ڈکیتی ءِ واردات ءَ پد ملزم فرار بیتگ اَنت۔ پولیس ءِ ردا واردات ءِ وہد ءَ سے سلاہ بندیں مردم یک موٹر سائیکل ءِ سرا سوار بیتگ اَنت۔ پولیس ءُ سیکیورٹی اہلکاراں تحقیقات بنا کتگ۔ جیکب آباد ءِ دمگ ٹلہ اسکول ءَ روکی لیڈی ٹیچرز ءِ آوار جنگ ءِ کوشست کنگ بیتگ۔ اساتذہ ءِ کوکار ءُ سلوات ءَ چہ دمگ ءِ مردماں اغوا ءِ واردات بے سوب کتگ۔ اسکول اسٹاف ءِ ردا سلاہ بندیں ملزماناں اسکول وین داشتگ ءُ استاداں آوار جنگ ءِ کوشست کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ سول سرونٹ پروموشن رولز ءَ بدلی کتگ۔ گزٹ آف پاکستان ءَ رولز ءِ بدلی ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ اے درگت ءَ اسٹیبلشمنٹ ڈویژن ءَ نوکیں ایس آر او شنگ کتگ۔ نوکیں ایس آر او ءِ ردا گریڈ 22 ءَ پروموشن ءِ واستہ کجام ہم افسر ءِ کیس ایوکا دو بر زیر غور اتکاں۔ انسداد دہشت گردی عدالت اسلام آباد ءَ 26 نومبر احتجاج درگت ءَ سے کیساں بانی پی ٹی I Bushra بی بی ءِ عبوری ضمانت ءَ توسیع کتگ۔ آمیدگس ءَ بشرا بی بی ءِ وکیل ءَ موقف اختیار کتگ کہ بشرا بی بی 190 ملین پاؤنڈ کیس ءَ دزگیر ایں، آمیدگس ءَ حاضر بوت نہ کنت، تفتیشی افسر ءَ ہدایت دیگ بہ بیت کہ آ بشرا بی بی ءَ اڈیالہ جیل ءَ تفتیش ءَ ہوار بہ کنت۔ حکومت سندھ ءَ درائیں محکمہاں سرکاری ملازمت ءِ واستہ عمر ءِ حد ءَ 5 سال رعایت کتگ۔ سندھ کابینہ ءِ منظوری ءَ پد باقاعدہ نوٹیفکیشن شنگ کنگ بیتگ۔ نوٹیفکیشن ءِ ردا سرکاری ملازمت ءِ حصول ءِ واستہ عمر ءِ حد 28 سال ءَ چہ ودی کنان ءَ 33 سال مقرر کنگ بیتگ، چوشکہ اے اطلاق پولیس ءُ ایدگہ فورسز سرا نہ بیت۔ تیوگیں ملک ءَ گوستگیں سال ءَ ناشرکاری ارشاں بیرانی ءِ کچ 45 درسد گیش بوتگ۔ انسٹیٹیوٹ فار اکنامکس اینڈ پیس ءِ شنگ کتگیں رپورٹ ءِ ردا تیوگیں ملک ءَ ناشرکاری ءِ نیام ءَ 1081 مردم بیران بیتگ۔ رپورٹ ءِ ردا گلوبل ٹیررزم انڈیکس 2025 ءَ پاکستان دومی نمبر ءَ سر بیتگ۔ کراچی ءَ مروچی ءَ چہ گرمی ءِ گیشی ءِ گمان ایں۔ محکمہ موسمیات ءِ ردا آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ شہر ءِ موسم گرم ءُ ہشک بیت۔ شہر ءِ قائد ءَ مروچی ءَ چہ گیش ءَ چہ گیش درجہ حرارت 34 ءَ بگر 36 ڈگری سینٹی گریڈ داں بوہگ ءِ گمان ایں۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گورنر ہاؤس کوئٹہ ءَ یونیورسٹی آف گوادر ءِ دومی سینیٹ دیوان ءِ سروکی کنان ءَ گوشتگ، یونیورسٹی ءِ مالی شفافیت ترجیح دیگ لوٹیں، مالی بے ضابطگی گرودار ءِ واستہ آڈٹ ءِ طریقہ کار نافذ کنگ ہژدری ایں۔ گورنر بلوچستان وائس چانسلر ءَ سینیٹ ءُ سینڈیکیٹ ءِ دیوان ءِ وہد ءِ سرا برجم دارگ ءُ غیر ضروری ہرچ ءُ درچ دارگ ءِ کڈنی داتگ۔ بلوچستان اسمبلی قائمہ کمیٹی برائے ٹرانسپورٹ ءِ دیوان کمیٹی روم ءَ برجم دارگ بیتگ۔ دیوان ءَ صوبائی موٹر وہیکلز آرڈیننس 1965 ءِ ترامیم چار ءُ ٹپاس کنگ بیتگ اَنت۔ اے دیوان ءِ سروکی صدارت انجینئر زمرک خان اچکزئی ءَ کتگ۔ صوبائی موٹر وہیکلز بلوچستان ترمیم بل 2025 پیش کنگ بوتگ۔ ایشی ءِ مول ءُ مراد روڈ سیفٹی ءَ گہتر جوڑ کنگ ءُ نقل ءُ حمل ءِ نظام مزید اثرمند جوڑ کنگ بوتگ۔ وادی کوئٹہ ءُ آئی ءِ کش ءُ گوری دمگاں موسم سارت ایں۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ باز ضلعاں مروچی موسم ہشک ءُ شمالی ضلعاں تیز گوات ءُ گوں سرد بوگ ءِ گمان ایں۔ کوئٹہ ءَ مروچی صبح کم ءَ چہ کم درجہ حرارت -1 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ بنجاہی اینٹی کرپشن آمدگس ءَ ٹڈ آپ اسکینڈل درگت ءَ سے مقدمانی فیصلہ دیان ءَ سینیٹ ءِ چیئرمین یوسف رضا گیلانی بری کتگ۔ ٹڈ آپ کرپشن کیس ءَ بنجاہی اینٹی کرپشن آمدگس ءَ گوشدارگ بیتگ۔ اودا سینیٹ ءِ چیئرمین وت پیش بیتگ۔ آمدگس ءَ سر بوتگیں ثبوت ءُ دلائل ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ اَنت۔ چرشی ءَ پد یوسف رضا گیلانی بری کنگ بیتگ۔ مشیر اطلاعات خیبر پختونخوا بیرسٹر محمد علی سیف ءَ گوشتگ کہ ناشرکاری ءِ سرا قابو حاصل کنگ ءِ واستہ المی اِنت کہ افغانستان ءَ گپ ءُ تران کنگ بہ بیت۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ بنجاہ وت افغانستان ءَ گوں گپ نہ کنگ ءَ اِنت ءُ مارا ہم نئیلگ ءَ اِنت۔ بنجاہ افغانستان ءَ گوں گپ ءُ تران کنگ ءِ واستہ۔ سلامتی کونسل ءَ پاکستان ءَ یمن ءِ واستہ مذاکرات ءُ انسانی کمک ءِ سرا زور داتگ۔ سلامتی کونسل ءَ پاکستان ءِ مستقل مندوب منیر اکرم ءَ گوشتگ، پاکستان ءَ یمن ءِ ہرابیں جاور ہال ءِ سرا تشویش اِنت۔ آئی ءَ گوشتگ، یمن ءَ آڑوکیں انسانی سنگین، سیاسی، اقتصادی ءُ ماحولیاتی بحران ءَ ودی کنگ ءَ اِنت۔ کراچی ءَ تیز رفتار ڈمپر ءَ سئے موٹر سائیکل سوار لپاشتگ ءُ چرشی سبب ءَ یک مردم بیران، دو ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ویل موچکو ءِ دمگ ءَ پیش اتکگ۔ سئے برات موٹر سائیکل ءِ سرا روگ ءَ بوتگ اَنت کہ تیز رفتاریں ڈمپر ءَ ڈیک داتگ ءُ سئے برات ڈمپر ءِ چیرا شتگ اَنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ تیزی، 1,14,000 پوائنٹ ءِ حد بحال بوتگ۔ دومی نیمگ ءَ ڈالر ءِ نہاد ءَ معمولی کمی ریکارڈ بوتگ۔ بیپاری ہفتہ ءِ گڈی روچ ءِ بندات ءَ 1,14,391 پوائنٹ ءِ حد ءَ سر بوتگ، جبکہ گوستگیں روچ ءَ 1400 ءَ چہ گیش پوائنٹ ءِ گیشی ءَ چہ 100 انڈیکس 1,13,714 پوائنٹ ءِ سرا بند بیتگ۔